Hello everyone, حبايب قلبي grade 4, let's continue connect plus first term. عندنا درس جميل ولطيف جدا. نقرا الفوكاب بتاعه. listen to sheep, sheep, donkey, donkey, wife, wife, goslings, goslings, person, person. بص ضم بقك في الاي ار كده قول بير. person person. ايوه. انا عندي كمان الاو دي مكسوره، ما نقولش person، لا person. person person جمعها people. person الجمع بتاعها people. اوكي. عندي woman الجمع women. بص الأو مكسورة. women woman الجمع women. woman women. okay. buffalo buffalo. goose geese. goose يعني وزة، والجمع بتاعها geese، جمع غير منتظم. goose, goose, women, geese, goose, geese, buffalo, buffalo, يلا تاني نقولها. goose, geese, goose, geese. وعندي كمان البط الوز الصغير بتاعهم اسمه goslings, goslings. سريعا كده تاني يا شباب. sheep, donkey, okay, wife, goslings, goslings. وعندي person, people, woman, women, buffalo, goose, geese, program, program, several, several يعني many كتير. several, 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 lucky. يبقى أنا عندي several و lucky. historically, historically, onions. بص onions الأولى مفتوحة والثانية مكسورة. onions. copper. ضم بقك في الاي ار هتظبط لك الاكسنت. copper, copper. coal, coal. aluminium, aluminium, aluminium. interview. دايما اصدقائي لما تلاقي الام بعدها تي طير التي كده فهتقول interview. هتضم بقك في الاي ار بقى فهتقول inner, interview, interview. حتى بص لما تقول كده تقول internet, internet. ان بعدها تي طير التي. interview. irrigation عملية الري. irrigation, irrigation. features, features. resources, resources. conjugation of verbs. عندنا develop, developed, develop, developed. imagine, imagined, imagine, imagined. wonder, wondered, wonder, wondered. give, gave, give, gave. grow, grew. الEW تنطق او على طول. grow, grew. have, had. on the Nile, on the Nile. of course, of course. half of. الL silent في half والF هنا بتتنطق V. half of. grown up, grown up, grown up. شخص بالغ كبير راشد. grown up. my name's Waleed and I. يلا hold your pen. امسك قلمك كده وطير معايا كده. my name's Waleed and I live in a small village on the Nile. عايش في قرية صغيرة. on the Nile على نهر النيل. my dad's a farmer. my dad's a farmer.
He grows tomatoes, potatoes, dates, and onions. Dates and onions. We have some animals too. We have some animals too. We have some animals too. There are six sheep. Allah. Sheep يعني خروف. أمال إزاي أقول six sheep؟ هو برضو sheep يعني خراف. هناخد الجمع النهاردة، ده جمع غير منتظم. sheep جمع برضو. There are six sheep، يوجد ست خراف. And two buffaloes، وجاموستين. Two buffaloes. There are some donkeys in my village، يوجد بعض الحيوانات في قريتي. But my family doesn't have، يلا طير دول كده. Doesn't have، doesn't have، نقول doesn't have. But my family doesn't have one، لكن أسرتي ما عندهمش حمار. But my family doesn't have one، but my family doesn't have one now. You can see cats in the street، and if you are lucky you might see some beautiful Egyptian geese on the river. You can see cats in the street، ممكن تشوف قطط في الشارع. And if you are lucky، لو انت محظوظ، you might see some beautiful Egyptian geese on the river، ممكن تشوف شوية وز جمال كده في النهر. My family lives in a traditional home، عايشين في منزل تقليدي. There are seven people living in it، living in it، الآن بعدها جي طائر الجي، living in it. There are two men in my family، ما تقولش من، قول من. There are two men in my family، my dad and my grandpa، my dad and my grandpa، دول الرجلين اللي في أسرتي. And two women، الأو مكسورة هنا، and two women، my mom and my grandma، دول السيدات، mom and grandma. And of course there are some children too، بالطبع أكيد في بعض الأطفال. I have two sisters، عندي أختين. I have two sisters، but there aren't any babies، but there aren't any babies، because we're all grown up، مش babies لأننا كلنا كبار. جيب، بص الشاطر هنا مش بيقول له هاب، اتعلمها ازاي. جيب جيب. Do you have any brothers or sisters؟ Do you have any brothers or sisters؟ هل عندك أي إخوات ولاد أو بنات؟ تعالوا بقى أعلمكم الناون الاسم، بيديني قاعدة plural nouns الأسماء الجمع. ركز معايا كده صديقي، قاعدة جميلة وسهلة وأمر جدا. أول حاجة هنقول إن إحنا عندنا كلمة noun يعني اسم، noun اللي هو إيه لولو الاسم. We divide the noun into singular and plural. Singular يعني إيه singular؟ مفرد. Singular plural. Singular noun الاسم المفرد، plural noun الاسم الجمع. Singular مفرد، plural جمع. تعالوا نتكلم الأول عن singular noun. Singular noun الاسم المفرد اسمه يا شباب، انطق. Singular noun، singular noun. تعالوا نشوف singular noun الاسم المفرد ده. Singular noun في الانجليش مستحيل يجي فاضي كده، اوعى تحط اسم مفرد وما تحطش قبله اي او ان. ما ينفعش ابدا في الانجليش تجيب singular noun ما تحطش قبله اي او ان او وان. اصلا هل اي وان دول لهم معنى؟ ايوه، معناهم وان، عشان كده ما بيجوش غير مع المفرد بس. يعني هنا حضرتك تقول ا مع الاسم المفرد اللي يبدا بكونسوننت ساكن، مثلا بي ساكن، سي، دي، اف، اي كونسوننت بقى، اي حرف ساكن. يعني مثلا تقول ايه؟ تقول باج، كات،
dog, a fish. وادي خلاص دخلتني عرفتني ان انا سينجولر مفرد. a bag يعني one bag, a cat one cat, a dog one dog, a fish one fish. and بتيجي مع مين؟ ال vowels a e i o u. بنقول an مع ال vowels. an apple, يلا ننطق. an apple. an insect, حشرة. an insect. an egg, an egg. an onion, بصلاية. an onion. an umbrella, an umbrella. يبقى كده شباب اتفقنا singular noun الاسم المفرد عمره ما هيجي فاضي, هيجي قبله a او an, وعرفنا امتى a او an ومعناه one. يلا بقى نروح لبلورال ناون الاسم الجمع. How to form a plural noun, ازاي نكون اسم جمع؟ How to form a plural noun, سهلة جدا. We add plural s. We add, هنضيف plural s. يعني ايه plural s؟ اس الجمع. يلا بينا. لو حضرتك عندك ولد a boy, طب لو كانوا تو هيبقوا ايه؟ ما عايزكم تشاركوني كده. لو عندي تو هيبقوا تو بويز. تو بويز. وي اد بلورال اس, بنضيف اس الجمع. لو عندي بنت واحده هقول عليها ايه؟ Girl. مش احنا اتفقنا المفرد لازم ا او ا؟ girl. A girl. A girl. لو كانوا four نقول four ايه؟ Four girls. Four girls. Four girls. Girls. Teacher. Four girls. جميل. يبقى بنشيل A دي لأنها بتاعت المفرد ونحط plural S, S الجمع. دي أول طريقة. We add plural S. Number two. عندنا شباب we add es. تعال نشوف when do we add es. هنضيف امتى es للسينجلر مفرد عشان يبقى بلورال كم؟ بص يا صديقي, if the singular noun ends, لما singular noun ends بايه بقى؟ اول حاجه s, لما تلاقي المفرد اخره s او دبل s. هعملهم لك بشكل يخليك تحفظهم بسهوله. ch, sh, o, x, z. يلا بص كده, اتنين شبه بعض s ودبل s, واتنين شبه بعض ch, sh, o, x, z. يلا نقوله كمان مره, s دبل s شبه بعض, S H C A شبه بعض, O X Z. يلا ندي examples, أمثلة. لو أنا عندي في المفرد أتوبيس اسمه إيه؟ بس. A bus. A bus. أوعى تجيب المفرد من غير أو إيه. A bus. طب في الجامعة حضرتك البلورال هتضيف له إيه؟ Four buses. Four buses. ليه بقى؟ E S عشان آخره S. يبقى buses. طب بص كده القبلة دي أكس, خد أحلى قبلة أكس. طب لو قبلات كتير حضرتك هتقول كيسز. We add ES because the singular noun is ending in double S. هل يلا بينا. الساعة اللي بلبسها في إيدي اسمها a watch. A watch. يلا بينا نوديها في البلورال هتبقى watches. We add watch. We add es. يلا بينا نقول الطبق اسمه a dish. A dish. A dish. في البلورال
الدشز الدشز بس دشز. هنا طمط مويه tomato. Yes, singular noun ending in tomatoes. Apple plural. Tomatoes. We add tomatoes. ES. Yes. Okay. طيب قول لي الثعلب. Fox. Snack. A fox. A fox. بالبلورو هيبقى فوكس. بص قليل قوي لما هتلاقي اسم مفرد اخره زد، هتلاقي ممكن كلمه كويز يعني اختبار قصير، اكويز. لما بتيجي تعمل لها بلورال ناون اسم جمع هنعمل دوبليكيشن للزد وبعدين نحط ES quizzes اختبارات قصيرة، quiz الجمع quizzes. يبقى أنا خلاص عرفت S double S S H T H O X Z، ده بيخليني teacher معلش هو احنا ليه عملنا double singular plural by adding ES. قشطة، سهلة ولا فيها مشاكل؟ أنا في حاجة، هو ليه احنا عملنا double Z؟ نعم ليه عملنا double Z؟ هو يعني انا بقول لك قليل قوي لما هتلاقي كلمه اخر مفرد اخرها زد. القاعده بتقول ان لما يكون بعض الاسماء اخرها ساكن وقبليه متحرك فانت كده على طول بتعمل دوبليكيشن. تعالوا بس نقول بقى، اول مره ضفنا اس، ثاني مره ضفنا اي اس، ثالث مره هنضيف اي اي اس. When do we add IES؟ امتى بقى نضيف IES للمفرد عشان يبقى جمع؟ When the singular noun ends in Y. لما الاسم المفرد يكون ending in Y، آخر Y بس بشرط مهم، لازم ال Y يكون قبلها consonant ساكن. زي ايه؟ بص يا سيدي، a baby. Look at this noun. A baby. Singular noun ending in Y والY قبلها consonant. تعال نشوف a factory. What does factory mean؟ معناها ايه factory؟ يعني مصنع. مصنع، جميل. لما تلاقي الاسم المفرد ending in Y نعمل ايه؟ نشيل الY ونبدلها بحرف الR. اشرب ايه؟ اشرب شاي. اشرب شاي. يلا بينا بدل بآي وحط اي اس، بيبي بقت بيبيز. A factory نعمل ايه؟ نشيل الواي ونحط مكانها بحرف الآي. factory اي اس، a factory بقت factories. يبقى خلاص عرفت ان انا لما يكون عندي singular noun مفرد اخر واي بس بشرط يكون اللي قبلها consonant، خلاص كده عرفنا هعمل ايه، شيل الواي وبدلها باي اي اس. طب اول مره ضفنا اس، ثاني مره اي اس، ثالث مره اي اي اس، بص الرابعه في اي اس. when do we add في اي اس؟ انت يا باشا تضيف في اي اس لما يكون singular noun ending in f or fe. We replace F or F-E with V-E-S. تعال أوري. الذئب اسمه a wolf. A wolf. هل؟ A wolf يعني ذئب. رغيف العيش اسمه a loaf. A loaf. ورقة الشجر اسمها؟ leaf. A leaf. A leaf. A leaf. الزوجة. A wife. السكينة. A knife. يبقى قلنا singular noun لما تلاقيه ending in F or F-E. Replace F or F-E with B-E-S. يبقى حضرتك هتروح شايل A بتاعت المفرد وهتشيل الF وتحط بي اي اس. A wolf بقى جمعاه wolves. Wolves. هنا عندي a loaf رغيف،
هنعمل الو الو بتاعت المفرد ونقول له اليف ويف اليف اف اند ريبليس ات وذ بي اي اس الوف تبقى لوفز لوفز هنعمل ايه في ليفز ليف اليف ليفز هنشيل الاف اليف ليفز ريبليس ات وذ بي اي اس تبقى ليفز اليفز وايف شيل الاف اي كلها وحط بي اي اس تبقى وايفز نفس الكلام في نايف هنشيل الاف اي كلها حط في اس تبقى نايفز مش اف الجمع يا ولد نايفز نايفز خلاص عرفنا بقى وولف وولفز الوف لوفز اليف ليفز وايف وايفز نايف نايفز خدنا كم حاله اربع حالات لما بنضيف اس او اي اس او اي اي اس او في اي اس الخمسه بتاعتهم الريجولر بلورال ناونز الاسماء الجمع الغير منتظمه استاذ ده بقى تعالى يا صديقي كده نكتب مفرد وجمع بص يا باشا عندك الرجل a man جمع من المرأة من. woman الجمع women الجمع women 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 انتهى كده women women الفار a mouse الجمع mice هنكتبه برضه a mouse الجمع mice عارف الثور اسمه anox anox بضل نقول anox وجمعها oxen طيب تعال نشوف كمان السنة اسمها a tooth a tooth tooth جمعها teeth القدم اسمها a foot اوعى تقول foot جمعها feet جمعها feet تعالوا بقى ناخد مثلا شيب الخروف بيتغيرش ده الجمع شيب جمعها شيب وزيها افش السمكة جمعها فش افش برضو جمعها فش a child جمعها children children جمعها children اطفال في حاجات كتير قوي تعال بقى نقول ايه ها يلا نكتب احنا قلنا امان نقول الجمع بقى من معانا صديق امان في البلورال هتبقى من وما تقولش من قول من امان من قلنا نقول ازاي women women لا قول women Women. A mouse. جمع mice. Mice. An ox. الثور. جمعها oxen. Oxen. A tooth. جمعها teeth. Teeth. ما فيش قف الجمع يا حبيبي. ما تقولش a teeth. ما ينفعش. واحد أسنان. ينفع نقول واحد أسنان. لا. ما هي ادي يعني واحد ما تنفعش بقى تقول واحد اسنان يبقى تيت بس افوت جمعها فيت فيت هنا اشيب كل ما بتتغيرش بس كل اللي هنعمله شيب شيب خراف افش الجمع فش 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 a child Child, a child, children. بكل أشكال وشباب. بص أنت عندك بقى في الدرس بتاع النهاردة الوزة اسمها a goose. الجمع geese. أنا عندي a goose الوزة والجمع geese. أجيز الأز داي بس واحد ويف أجوز أجيز أجوز
A goose. A goose. Geese. لا مش goose. A goose. Geese. A goose. A goose. Geese. Oh, a goose. A goose. Geese. Geese. A goose. A goose. Geese. A goose. يا بنتي مش goose. أنا بقول goose. واضحة شمسة هي. A goose. Geese. A goose. Geese. إيه اللي خليني بقول a goose؟ لا. A goose, geese. A goose, a goose, geese. A goose, geese. يا بنتي goo, goo غير go. Goo غير go. Goo. A goose, geese. A goose, geese. لما يقول لك هنا I saw one. One هتبقى a goose or geese. Goose. Oh, I saw one goose. There are four in my family. A goose. Four A. Women. There are four in my family. Teacher, I'm going to put a goose. A goose. بص على باب قلبي ينفع اقول one book ها ينفع نقول one book لا يبقى ما ينفعش نقول one a goose ما هي a يعني one يبقى ما ينفعش نقول one goose يبقى I saw one goose بس there are four الجمع هنا women لأن الباقيين كلهم مفرد ودول فور ما تاخدش غير الجمع. We have some space in the village. Some دي بتجي مع الجمع. We have some animals. انت هتكمل الباقي في الهومورك بتاعك. تعالوا يا شباب نعمل البلورال ناونز هنا. Donkey. Donkey. Donkeys. We add plural S. Woman. Women. Potato. Potatoes. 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 S. Buffalo. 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 Buffaloes. ES عشان آخرها O. A man. Men. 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 Tree. آخرها Y. نعمل إيه؟ نشيل ال Y ونحط Y. نحط مكانها Y. Yes, cities. Tooth. Teeth. Teeth. Date. Dates. Persons. Dates. Person. People. People. Person. جمعها people. Sister. Sisters. Sisters. Baby. نعمل baby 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 children. Mountains. Deer. الغزال جمعها زي ما هي. Deer. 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 الغزال جمعها deer زي sheep وfish. Goose. Go. Goose. Geese. Brother. Brothers. Brothers. Tomato. Tomatoes. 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 Adding ES. Sheep. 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 The same. Bus. Buses. Buses. ES. Fish. The same. Fish. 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 Family. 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 And replace it with IES. IES. Okay, this is the plural noun. الجمعة يا شباب. هنا بقى presenter مقدم البرنامج اسمه presenter.
is asking Dr. Hassan some questions. فبيسأله بيقول له, have you ever wondered why cities develop where they do? هل سألت في يوم وقلت ليه المدن بتتطور حيث يحدث ذلك؟ As you can probably imagine, كما يمكنك أن تتخيل, there are several reasons. يوجد أسباب كثيرة. Today we are talking to Dr. Hussam about this topic. النهاردة هنتكلم مع مستر حسام عن الموضوع ده, مع دكتور حسام عن الموضوع ده. Welcome to our program, Dr. Hussam. أهلا بك معنا في البرنامج. Thank you. So, one of the main reasons, واحد من أهم الأسباب الأساسية, is for food and transportation. هو الطعام والمواصلات. Have you ever noticed that a lot of cities are developed near bodies of water? هل لاحظت قبل كده المدن بيتم تطويرها اللي هي القرب من water bodies أو bodies of water اللي هي المسطحات المائية بقى river نهر sea بحر lake بحيرة. These can be rivers أو lakes or oceans, ممكن القريب من النهر البحيرة المحيط. So why are bodies of water important for cities then? طب ليه بقى المسطحات المائية دي مهمة للمدن؟ For one thing, لسبب واحد, they have animals in them. بيبقى فيهم حيوانات دول like fish and birds, زي السمك والطيور اللي بتيجي تاكل السمك, which gives people food to eat, ودول بيوفروا للبشر طعام عشان ياكلوه. Another important reason, سبب مهم تاني, is that people can use them for transportation. المسطحات المائية دي بنستخدمها للنقل, عشان مثلا if a city wants to trade, لو في مدينة عايزة تتاجر its goods. يعني ايه goods بقى؟ بضائع. اعرف الكلمة دي كويس, goods يعني بضائع. If a city wants to trade its goods with other places, لو في مدينة عايزة تتاجر في الجودز في البضائع بتاعتها مع other places أماكن أخرى, they can be more easily moved to other places on boats, بسهولة نقدر ننقل الحاجات دي على المراكب. Another very important reason, سبب مهم جدا كمان, is that fresh water can be used for irrigation. كمان المياه العذبة دي بنستخدمها للري. Farmers need water to their plants, you know. الفلاحين بيحتاجوا مياه علشان النباتات بتاعتهم, you know, كما تعلم. Are there any other geographic features which make good places to start a city? هل في أي خصائص جغرافية تانية تشكل أماكن جيدة إن أنت تبدأ تنشئ مدينة؟ Yes, there are mountains. الجبال. Mountains are another place around the world where cities develop. مكان تاني بتتطور فيه المدن حوالين العالم اللي هو mountains, الجبال. Cities develop in the mountains. المدن بتتطور في الجبال دي ليه؟ Why? Because historically they are easier to protect. لأن تاريخيا معروف إن القرى إن المدن لما تكون في الجبال بيسهل حمايتها. There are also minerals and good water sources. كمان في minerals, معادن, and good water sources, ومصادر جيدة للمية, in some mountains, في بعض الجبال. The only bad part, الجزء السيء الوحيد بالنسبة للmountains, is that transportation is more difficult. إن النقل فيها بيبقى صعب. So they might be more isolated than cities near water. عشان كده الحاجات اللي في الجبال دي ممكن تبقى معزولة, مش زي المدن القريبة من الماء. Isolated يعني منعزلة. Oh, I didn't think of that. أنا ما فكرتش في ده. Are there any more reasons? هل في أسباب تانية؟ Let me see. خليني أشوف كده. Well, a third big reason, سبب ثالث كبير, is because of natural resources.
بسبب المصادر أو الموارد الطبيعية. If there is a lot of natural resources in an area, لو في المنطقة فيها مصادر طبيعية, a city may develop there. بسهولة ممكن المدينة تتطور هناك. Can you give us an example? ممكن تدينا مثال؟ Of course, بالطبع. There are a lot of them. في كتير. But oil, coal, aluminium, or copper are a few examples. بس عندك البترول, الفحم, aluminium, copper, النحاس. دي أمثلة. Forests, الغابات, also give us a very important natural resource. الغابات بتوفر لنا مصدر طبيعي مهم جدا اللي هو paper, الورق. طب الغابات فيها paper ازاي؟ فيها ورق ازاي؟ مين يقول لي ازاي انا هجيب paper من الغابات؟ منين الورق؟ paper من الغابة ازاي؟ في نبات بيعمل paper بس مش فاكر اسمه. من أوراق النخل. هو أنا عندي شكلين. أنت عندك papyrus. papyrus اللي هو البردي كانوا بيعملوا منه الورق زمان, بس دلوقتي paper is made of wood. ممكن تعمل الورق من الخشب. والخشب ده موجود فين؟ trees in the forest, في الأشجار اللي في الغابة. فإزاي بقى تجيب paper من الفورست من الغابة؟ أنت عندك إيه؟ قلنا trees في الغابة. cut down trees, نقطع الأشجار, وبعدين we make paper from wood, نعمل الورق من الخشب. Very interesting, حاجة ممتعة جدا ومثيرة. Thank you very much دكتور حسام. بنشكر دكتور حسام وسعادتك كمان هتشكره لما تحل page 152-153. دول الهومورك بتاعك السيشن الجاية. حضرتك تحفظ الكلمات دي عبال ما نجيلها إن شاء الله. Spinning and waving. Spin, spin يعني ينزج يغزل. Equals weave. Can you write it? Write it down. Spin equals weave. Spin equals weave. Die, يصبغ. As a verb, as a noun, die معناها صبغة. Carpet, carpet, سجادة, carpet, making carpets, صنع السجاد. Dyed yarn, احنا لسه واخدين dye, يصبغ, dyed بقى يعني مصبوغ. Dyed yarn, yarn ده اللي هي بكرة الخيط دي. Dyed yarn يبقى بكرة الخيط المصبوغة دي. Wrap, اي W في الدنيا تلاقي بعدها R ما تنطقش الW. كلمة دي اسمها راب. ايه؟ وارب, سوري. بص, راب دي كده اللي معناه يغلف, الدبليو وبعديها ار, لكن هنا الدبليو مش بعديها ار, دي اللي هي وارب. وارب اللي هي السدادة دي, هوري لك شكلها. وارب, ايه؟ وارب, وارب دي بتمد خيوط النسيج كده. Artisan, artisan خدناها في الستوري. Artisan اللي هو الحرفي أو الماهر. Artisan. Workshop, workshop. Wool, الصوف اسمه wool والخشب wood, والاتنين short. ما تقولش wool وwood, لا, wool, wood. Synthetic, synthetic يعني صناعي. Synthetic, synthetic, synthetic. يارن, وريتكم بكرة الخيط أو يارن. اسمه يارن. لوم, يارن. عارفين لوم؟ النول ده حاجة بيعملوا بيها القماش والغزل والحاجات دي. لوم, لوم أو ده اسمه لوم النول, أو ده اللي بيعملوا بيه ده. Loom, loom. عندي dark colors وما نقولش dark colors, ننطق كه واحدة بس. Dark colors. Dark colors. Dark colors. Dark colors. Craft, المهنة أو الحرفة. Craft. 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 Weaving, النسيج. Weaving. Weaving.
guide. Be ready. المرشد guide. Natural. Guide. Natural. Natural. Structure. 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 Machine. Machine. Geometric patterns. Geometric patterns. Geometric patterns. Novel story. Geometric patterns. Patterns. Geometric patterns. Skill. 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 Explain. Explained. Explain. Explain. Collect. Collected. Collect. Collected. Dry. Dried. Dry. Used. Used. Prefer. Don't know what I could prefer. Prefer. Preferred. Preferred. علامه كده الاس دي بننطقها زد والاي سايلنت يبقى الجي سايلنت يبقى نقول ديزاين. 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 Design, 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 Make, made. Weave, wove. Weave, wove. Get, got. اوعى تقول get وgot. Get, got. Get, got. Let, let. Spin, spun. Spin, spun. الاكسبريشن دي كمان مهمة. والpreposition. Learn about. Learn about. Have to. Have to. Which have to, have to, I have to go, I have to leave. Ready for, I'm ready for the exam. أنا مستعد للامتحان. The same, same. Pick out, pick out equals choose. Can you write it down? Pick out equals choose. Make by hand, make something by hand means انت تصنعه يدويا. Make it into. Make it into. We can make it into paper. يعني نصنع منه الورق مثلا. Make it into. دي اخر حاجة النهاردة. هسيب لكم بقى انتو الاكتيفيتيز. واستنى ان شاء الله السيشن الجاية ناخد بقية الدروس. Thank you and goodbye. Have a nice time.